مسلسل آواز سيٺ رکي اهو ڪم هلندو رهندو آهي. اهو واسطو تان نه لوٽ کان هيٺ ويو ٻيلي بادشاهه پير جي جهولي تان جي مسلمان هو ان درگاهه جو قسم لاء تان هيٺ ويو ان پاسي وارا هيٺ ويو ادا الله رسول کي مڃيو ته هيٺ ويهي رهو ڀاء ادا هيٺ ويو بابا ان لوٽ کان هيٺ ويو ٻيلي خدا کي مڃيو هيٺ ويو آخر شيخ ٽالي جو قسم هيٺ ويو پنهنجي ماء جي ٿڃ جو قسم لوٽ بند ٿي ويو هيٺ ويو. ٻيلي الله رسول کي مڃيو ٿا مسلمان آهيو نبي سائين جو واسطو ٿا هيٺ ويهو سڀ هيٺ ويهو ادا هيٺ ويهو مهرباني ڪيو استاد اهو آواز ان کي ڏي بيهي رهو اتان کان او استاد ان کي ٿورو آواز مهرباني مل ٿي ها مل ٿي ها حبيب الله رپيٽر وڏيرو عثمان شوري قبل لوٽاري قبول ڪيو وڏيرو سلطان پيرو صاحب ان کي اپيل آ وڏيرا احترام جو ڪيا لوٽاري قبول ڪيو وڏيرو عثمان کي اپيل آ وڏيرو مل تي رپيٽر حبيب الله حاجي عثمان شوري صاحب جي مهرباني بابا هڪڙو منٽ بيهو ته سهي. رئيس عامر حسين هديو اياز حسين هديو. بلوچ، رئيس اياز حسين اڳيو بلوچ، چاچا وڏيرو عزيز جماري، سيٺ محسن ڪنڀار، عبدالحسين جوکيو جيڪو اسان جو ٿاڻي جو وڏو منشي ميرپور ساڪرو، سيد تپيدار شفيع محمد مندرو، صافي پير بخش ڪلمتي ۽ مير علي ڪلمتي سڀني دوستن کي ڀليڪار welcome ماما غلام سميجو ۽ وڏيرو سلطان پير کي سڀني کي هن ميلي ۾ اچڻ تي ڀليڪار welcome. ۽ چاچا وڏيري محمد ابراهيم جوکيو سڀني جا ٿورائتا آهيون جيڪي قرب جا قدم ڀري اسان جي هن ملاکڙي ۾ آيا آهن سڀني کي welcome ڀليڪار. مھربانيون نورو کيري جون ۽ جيڪي به دوست ۽ جيڪي به شوقين ويٺا آھيو حاجي عثمان کي اپيل آھي لوٽاري قدر ڪر. سڀئي انعام موڪليو لوٽاري ڏي. ۽ حسين مل کي خان محمد شورو نورو کي اپيل آھي لوٽاري لاء انعام موڪليو هجي. اڃا بابا ٿورو پوئتي ڏيو سخت مقابلو. لاهدار مڇي کان آيو آ ۽ رئيس عثمان شورو وڏيرو ۽ رئيس عامر هاديء جي منهن تي 5000 رپيا. اهڙو اهڙو ڀلو مقابلو پهلوانن جو ڏاڍو قدر ڪريو. هاء ري هاء. وڏيري ابراهيم جکيو 500 روپيا، وڏيري اسماعيل سميجو هن 500، سڀني جون مهربانيون. ادا هاڻي خاندان جي بلائي هن ملي دريو ملاح جو پٽ. ڀاء سجاد دل خوش ڪريو 1000 بابل نظر تي. پرويز نظر جي ڀاء جو 1000 رپيا، مقصود جو 500 رپيا، رمضان اوٺي جا 500 رپيا، بلجي جو 3000، تاڙي لڳي، تاڙي لڳي نظر تي. هاڻي مل هلي ٿي. ملاکڙو ڪير نه ڀڃي انڪوئي وڏيرو آسمان ڇورو بچڻ وارو يا اها مل تي رائبا اچان ڪو آئون اچان ميدان تي رڳو هن مان هڪڙي. سڀئي انعام موڪليو مئودار ڏي. هاي حسين مل کي خان محمد شورو نورو ٻيا ڪهڙا لوڌار لاء انعام ٿيو هجي. هليا بابا ٿورو پوئتي ڏيو. سخت مقابلو. لاهدار مڇي جا آيا ۽ رئيس عثمان شورو وڏيرو ۽ رئيس عامر هاديء جي منهن تي 5000 رپيا. عليم کٽيا 500 دل آهن زور تي ادا مهرباني ڪيو دوستو ڏک ٿو ٿئي خدا جو قسم هيٺ ويهي رهو ادا کي درگاهه جو قسم هيٺ ويهي رهو. شڪور سمي جي 800 رپيا بل آ ادا هيٺ ويهي رهو اڳي الله رسول جو واسطو آهي ويٺ هيٺ ويهي رهو جيڪو مسلمان آ ان کي نبي جو واسطو آهي هيٺ ويهي رهو جيڪو الله کي مڃيو ٿا الله کي مڃيو ٿا هيٺ ويهو اڃا ٻيلي خدا جو واسطو ٿا هيٺ ويهو جيڪو الله کي مڃي ٿو ٿا هيٺ ويهي رهو قسم سان. اسان جو سونڊ ڪهڙي بلو ٻيلي اوهان کي سيڪ تالو جو قسم آهي هيٺ ويهي رهو الله رسول کي مڃيو ٿا هيٺ. شيدي کي خبر پئي ته اتي ماڻهو احسانمند آهن، تاڙي لڳي ملاح جي لاء، ملاح جو عقيدي ڏي، ملاح کي سمجهڻ جو انعام ڏيو. ڏاڏا خير محمد بروهي 1000 رپيا، خان محمد شورو تي 1000 رپيا، رجب تي 1000 رپيا مون تي. ۽ ادا ها. ادا ڳالهه ٻڌو الله رسول کي مڃيو ٿا هيٺ ويهو. پيالي هي ويهاري اس ابا هي مارو سڀ ويهاري هيٺ ابا او چاچا خدا کي مڃيو ٿا هيٺ ويهو يار الله رسول کي مڃيو ٿا هيٺ ويهو يار وڏي مل تي پرور ابا هي مسيح جو چندو ٿو وٺي هن مولوي کي سڀئي ڏيو 10 20 50 سو هن کي سڀئي ڏيو. تي رائبو مل تي غريب کي ڌڪ نه اٿئي ۽ وڏيري ابراهيم جي مهربانيون اڃا ان جو مون وٽ انعام نه پهتو آهي وڏيرو عثمان جو انعام نه پهتو آهي ٻنهي جو انعام ايندو وڏيري عثمان جو. ۽ آرام شيدي اڃا ڏوڙو ڪي وڏيرا انعام ڏيندي ڪجهه کڻي اچجان. ڀلي ٿو. ها مير حسن خشڪ جون مهربانيون. ڀلي ٿو، ڀلي ٿو. مير رڳو گلان نبي ڏئي رن نوبي جي اڳيان ته سڄو ڪم اوڪي آ. ٻيلي الله کي وڃو هيٺ ڪيو. ۽ بلا نتيجي کي وڏو ڌڪ لڳي آ. هار، هار جو ٿر جو هيرو به. نائب شيدي، شيدي، سخت مقابلو ٻنهي پهلوانن جو، رجب تي بل غلام. بابا ڇا ڪندو سياڻو تون ڇڏي کي مل ڪرايو. مل تي آر رجب هائي ادب وارا ندي ۾ قدر کي وڏو ڌڪ لڳي آ. دوستو ويهو هيٺ مهرباني ڪري ٽڪي تي گهري آيو هيٺ ويهي رهو. تنهنجي مرضي آ دادا. مل تي مل تي هاء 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 هاڻي هاڻي يار خدا جو قسم وڏو ڏک ٿو ٿئي. هاڻي ڪڍ. هاڻي رجب. بابا هن لال جو قدر ڪيو ٿاڻي کي انعام ڏيو. شاگرد آ سومار بڪيرو. دوستو ٿورو ٿورو پوئتي هلو ڏک ٿو ٿئي يار. ندي ۾. هيري مل ڪئي آ ڪروڙن جي مل ڪئي آ دوستو رجب کي قدر ڪيو رجب کي انعام ڏيو تاڙي وڳي رجب لا تاڙي وڳي اهو شيدي وڏو پراڻي هجي ته ملاح کي تڪندو پر رجب کي انعام ڏيو ادا هي لوڊ بوڊ بند ٿي آ هي سڄو هاڻي خان محمد شورو اچي. بابا ياقوب. رئيس عزيز جمالي پهتو آ، جنهن کي موسٽ welcome دل جي گهراين سان ڀليڪار. حاجي رستم پهتو آ، باقاعدي شفيع ممن بلوچستان کان پهتو آ، جنهن جون وڏيون وڏيون مهربانيون. مهرباني اوهان دوستن جي وڏي وڏي موسٽ welcome ڀليڪار ٿا چئو جيڪي به اسان جا اڄ مراکي مهمان پهتا مورو دل جي کيري جي پاران ڀليڪار. ادا ڪنٽرول حبيب الله هن بائي کي ويهاريو. پهلوان خان محمد شورو حاضر سخت ٻنهي پهلوان جا مقابلا اڄ وڏا مهمان به ڪار ڪلاڪ ۾ حافظ خاصخيلي رجب قبر ڪيو ندي ۾ ملاح کي انعام ڏيو وڏو ڌڪ لڳي آ واه ري واه هي ڏسو نه. جيڪي مهمان پهتا انهن جي پهلوان خان محمد حافظ خاصخيلي سخت مقابلو. يعقوب شورو اٿو ادا يعقوب شورو پهلوان اچي. پهلوان آخر محمد حافظ جيڪي مهمان پهتا انهن کي ڀليڪار موسٽ welcome. وڏيري سلطان کي وڏي وڏي مهرباني. باقاعدي پهلوانن جا زبردست مقابلا. حاجي عثماني جو 5000 رپيا خان محمد تي. جيئو حاجي عثماني. ڀلي ٿئي جي خان محمد حافظ خاصخيلي سخت مقابلو ٻئي ڀلا پهلوان آهن. ڀلي ٿئي جي خان محمد وارو ڪيو وري ڪٿي ٿو. بابا ڪونه ويندا ڇڏي ڏيو. ڀلي ٿئي خان محمد. شانور اڄ او شانور عثمان انعام ڏي ٿو اڄ عثمان منهنجو انعام وٺي آ لوڌاري جو سلطان کيري کان وٺي آ مولوي خان محمد آ جي خان محمد اهڙا اڳتي وڃو ته ڀلا اسين پوئتي ٿي وڃون وڃو اڳتي وڃو. بابا هي لوڌي بند ڪري ويا عوام به ڇا ڪندا هو. عمر ادا گلاب بي او گلاب بي هي حالت آ رڳو جيئن تون چئين بابا هن يار ڪير ڪو نظر ئي مارو ته پوئتي ڪيو يار. ڀائي جي ڪلياڻ ڀائي جي حال ۾ ڀلا چالو صحيح آ. ادا ايمان حبيب الله ادا هوشيار ٿي شيوا ڪي ڀاء ئي ڪونه ادا پوتي ڪي ٻئي هلو پوتي خدا کي وڃو پادگار با ڪلر به پي ٿو او گلابي او گلابي هڪڙو منٽ جو ٿورو پوئتي نٿا ڪيو آئون ته مالي جي ٿڌ نظمي ٿي ٿئي بابا دلي اي ڳالهايو ته مڃيندو اٿو اهڙي مل ڪئي آ خان محمد ڀلي الله جو واسطو مڃڻ پوئتي ٿيو وري چئو بات ڪيس وئي آ ماڻهو پنهنجو پاڻ لاء مولو ڦٽائن. ٿورو پوئتي هلو، ٿورو پوئتي. اوئي ائين. اوئي اوئي اوئي. نالو خير محمد لاء ڪي لاء. خدا جو قسم آ ائين نه ڪري بيبي. الله ڪري ملا ماري رهڻي کمڻ ۾ اهو پٽ ٿيا. هوشيار ٿي ملا هوشيار ٿي ملا هوشيار ٿي ملا بس ڇڏ اڙي رائمي جهڙو ماڻهو به توکي چئي يار رائمي جهڙو ماڻهو به توکي چئي هٿ ۾ مٿي يار هل سڌي توکي ته مانا خيال ئي ڪونهي ڪنهن جو قسم خدا جو توکي ته رائمي جو خيال ڪونهي جيڪو پاڻ مهمان آيا ههڙو پنهنجي سنڌ جو مڃيل پهلوان. گهڻو وڏو ڌڪ ملاح کي لڳي ويو، ملاح ڦاٽي کي. هاڻي ملاح کي ڌڪ وڏو لڳي ويو. هٿ ڪڍا هٿ ڪڍا. وڏيرو ابراهيم جوکيو ساٿ ٿو ٿيا، وڏيرو عثمان سميجو ساٿ ٿو ٿيا، جن کي موسٽ welcome وڏيرو ابراهيم جوکيو صاحب کي سڏي ٿو وڏيرو انهن کي وڏيرو سڏي ٿو. پهلوان ادا ٿورو پوئتي هلو دوستو.